رب جاگ دائیں تیری دادے نال میں پہلے آیا تے بیٹھا رہیا نچم کئی ٹور دے وسیا کئی بیٹھے ہاں کئی سبحان اللہ بیٹھے ہاں تے ہن وی بیٹھے ہیں جنے منگتے مدینہ شریف بیٹھے ہیں نہ کہ شب قدر رسول کینے آئے کینے بیٹھے ہیں پر میرے عشق کے اینے بیٹھے ہیں جی میں کوئی خبر گنانا آیا ہوئے جی میں کوئی کہیں کو ملنا سادی سادی گل لے متا کئی صورت رت مل پوئے یا رسول اللہ گدیوں در تے ہر در کھڑ کے مد پندے کئی خیر پاتے کس کول در تے کئی جڑ کھڑ مد پندے ہیں کوئی پیشا نہیں تیرے عشق پینائے ود پندے ہیں دل نور پینن کوئی پیشا نہیں معروف زمانہ ہے قربائی تے ہے کنار تے والسلام کوئی مدنی یار دا حال جانے ٹائم تا بڑا ہے پر سبحان اللہ ناوے روح اوکھاؤں دا ہے آئے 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 سبحان اللہ وے والہاں تھارے دے کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے میں کیا جناب عاشق رسول کیوں میں فلم نہیں بیٹھے ہو میں کیوں تلے بیٹھے ہو کیوں کھڑے ہو کیوں مرچا لائی بیٹھے ہو سارے دا ہی کو جواب ملے تو ہی مدنی یار دا دل نہیں ٹھہرا تھوڑا دل تھوڑا دے کوئی مدنی یار حسن حسن دینا میرا زہرا دینا میرا میرے آتا دا میرے حال دے حضرت سال کرو میں دردن دفتر کھول دیو ان سینے درد ہزار وفا دے نہیں وزن کرن دے تو تول دیو